جيڪي مرن جيئري، جيڪي مرن جيئري تن جو مذڪور، سنياسي سبحان لاء ويراڳي وهلور، جنڊي چاڙهيئون جيء ۾. قلب ساڻ ڪلور، آڙاهه عشق مچايو. آڙاهه عشق مچايو، تپاين تنور. ٻاهر ٻاڦ نه نڪري. ٻاهر ٻاڦ نه نڪري، اندر چڪنا چور. صورت سور مچايو. صورت سور مچايو، گهايو وجهي گهور. جانڻ چن چوي هن دستور. جانڻ چن چوي هن دستور، فنا مئون بقا ٿيا. جيڪي مرن جيئري، جيڪي مرن جيئري هميشه حيات. رکيائون سر اڏيء تي، ڪڍيو ڪلالن ڪات. ٻولي ٻولن ٻي نه ڪا، باڪن هڪڙي بات. جانڻ چن سوغات، آين عشق اندر ۾. جيڪي مرن جيئري، مرڻ تن تان معاف. نفيء واري ناد سان، سينو ڪيائون صاف. گهوٽ ملين گهر ۾، تن ۾ ڪيائون طواف. جانڻ چن چوي ڪاف. جانڻ چن چوي ڪاف انهن ڪري گذاريو اڳهين. جيڪي مرن جيئري، وري ڪين نه مرن. وحدت جي درياء ۾ تارو تک ترن. اونا هلن عجيب ڏي، نڪي چپ چرن. اٺئي پهر الله ڏي، ساميئڙا سرن. دنيا ۽ عقبيٰ کي گاروڙي نه گهرن. طالب الموليٰ مذڪر هڪڙي ڪاڻ هرن. طالب الموليٰ مذڪر هڪڙي لاء هرن. جهونا ڳڙهه جهرن. جهونا ڳڙهه جهرن، جانڻ چن چئي جيء ۾. جيڪي مرن جيئري، سي سدا حياتي. پائي ڏٺائون پاڻ ۾ جيء اندر جھاتي. ڪڙڪائي قلوب تي ڪلالن ڪاتي. جھنگ وڍيو جاء ٿي صورت سڃاتي. ومن عرف نفسه فقد عرف ربه ظاهر ٿيو ذاتي. جانڻ چن چوي ڀاتي پنهنجو لڌوسي پاڻ ۾. جيڪي مرن جيئري بنا شڪ بقا. مرڻ تن تان معاف ٿيو لٿن ڌوڙ ڌڪا. وحدت جي درياء ۾ ڏٺائون لهر لقا. جانڻ چن پڪا قالو بلا جي قول سان. جيڪي مرن جيئري، سڀئي جڳ جيئن. واڍوڙيا ورهه جو، پرتيو جام پين. لن تنالوا برا حتي تنفقوا مما تحبون، لاهيو لحم ڏين. قرآن پاڪ جي سورة آل عمران جي 92 آيت. مالڪ پاڪ فرمائي ٿو، لن تنالو برا حتي تنفقو مما تحبون، توهان اوسي تائين حق تي ناهيو جيسي تائين اوهان پنهنجي پياري ترين عزيز ترين شيء قربان نه ڪيو، جيڪو آهي سر. لن تنالو برا حتي تنفقو مما تحبون، لاهيو لحم ڏين، جانڻ چن چوي ٿين، پاڻان سونهان پر سان.